السلام عليكم ورحمة الله وبركاته كلانتو عن أول أخصن داوذي الكسور داوذي شانالك يوتيوبك أصلح أبسا في مانتا وحاني ذيك الشاكين دونا خسدي أوها خومو مدين خومو مدين وحالة صادري نبي شعيب عليه السلام هذا بقام بلونه خسدا أوها رير مدين رير مدين وحي أهايان عرب كنولا مغال لأورنجري مدين او دويت حدود سوريا ان كفوغين بدا ميتن رير مدين وحي اهايان غالو غويا جدك او برعد اه او عبس قليا توبكو جوغ ياشا وحينا عابوز جرين الايكه او اها جيد هروين وحي اهايان داد دخن حن او كو خياما دادك حق بيغ ايو ميزانك وحي دادك دمي جرين وحيالا هودا مركا اي وح يبسنايان وحينا خاذا جرين سيادو مركا اي وحك ايبينايان ويكونس خامين جرين مركا سؤال اسو ديري نبي شعيب عليه السلام نبي اهان وحي اوغو ييري اني عابودان الله او كليا ايغو ان وحبا وشريك يلين وحو كاريباي دخان كودا حن ايو خيامادودا ددك حق بيغا ايو ميزانك ايو اني سان ددك عبس جلينين او كدعين حولهودا انت ودادا او ايو استاغان اي وحا كدعي جرين حولهودا نبي شعيبني وحا اوغو ييري دينتا او حق اه dad badan ba raacay baaxi shucayb oo noqday mu'miniin halka ay badan kood way diideen in ay raacaan shucayb reer madyan waxay ka qaadi jireen dadkii soo mara wadadooda boqolkiiba 10 oo canshuur ah si oo gardaro ah ayay ku qaadi jireen ganacsigooda iyo maalkooda reer madyan waxay ahaayeen dad oo qaaimin ah ee jidgoon ku sameen jiray wadada oo dadka ganacsigooda dhimi jiray macnaha waxay ka qaadi jireen boqolkiiba 10 oo canshuur oo gardara ah waxay ahaayeen dadkii ugu horeeyay ee bilaaba caadadan canshuurta oo xaqdarada oo dadka laga qaadayo nabi shucayb calayhi salaam wuxuu ka dalbaday inay joojiyaan dhaqankan ah goodinta iyo kicilinta dadka wadada wuxuu xusuusiyay galadaha alle ee ku galabeystay oo ay ka mid tahay tiradooda uu alle badiyay oo ay hadda yihiin xoolo weyn oo laga heebeysto marka hadii aadan ka joogin ayuu dhahay nabi shucayb u dhahay qoomkiisa dhaqankan xun waxa dhici kartaa alle ina oo ciqaabtiisa idinku dhacdo haddana nabi shucayb calayhi salaam qoomkiisa wuxuu u dhahay qoonkeygiyo u oofiya beegida iyo miisaanka si cadaalad ah oo ha ka dhimina waxyaalaha ay u leeyihiin dadka xaqooda oo ha ku falina fasahaad arlada adinkoo waxba inaya alle wuu reebay waxaan oo adinka aad samaynoosiin ee alla waa idinka reebay ee ka jooga hoomkeygiyow maalkan oo dadka aad ka dhacoosiin waxaa idinka fiican wixii oo xalaal ah oo ilaahay idinku arsaaqay ilaahay subxaanahu wacaza wajalla wuxuu dhahay qul laa yastawi alkhabiitu waaltayibu walow acjabaka kahratu alkhabiit dheh muxamedow sala allahu calayhi wasalam مسنا وح حن يو وح وناقصن سك استبا بدنانتا وح حمي هكو عجب جلسي يعني معناها آيدان هدان إذن سي في السراء أو إذن سو كوبا وحوايا معناها وحوايا إن وحير أي حلاشة أي كو ناقصن يهين وح بدن أو حران أه حلاشة ولا بركة يا حران تاني وحي كنتا عرو ألي نبي شعيب عليه السلام خوم كيسا وحي ودهين شعيبو adiga ma waxaad rabtaa inaan anaga aan ku soo raacno oo aad naga jeediso aabbayaasheena horay wixii oo ay caabudi jireen oo inaadna naga reebto waxaan oo anaga hadda anaga aan hayno oo ah dadka aan dhacoono iyo dadka canshuurka aan ka qaadoono waxaas kaama yeelayne shucaybow anaga kuma soo raacayno ayaa qoomkiisa u dhaheen nebi shucayb calayhi salaam wuxuu ku yidhi nebi shucayb calayhi salaam qoomkiisa qoonkeygiyo bal ka warama haddii aan ku haysto xujo cad xagga rabbigayga oo igu siiyey risqi wanaagsan xaggiisa ma waxaan ku baabi'in lahaa inaan ku daro lacag xaaraan iyo xaqdara lagu kasbaday qoomkeygiyow dhulka fasahaadkan aad ku haysiin ma iska dhaaftiino miisaanka si xaq ah ma u miisaantiino oo ma ka bakaysiin miya allah caradiisa allah cadaabtiisa إله سبحانه عز وجل وحو عذابي دتكي أذنك إذنك هريي سيحن أيو أقلي
او دتكاسنا اها نبي نوح دتكيسا نبي هود دتكيسا ايو نبي صالح دتكيسا ما انا ميانا اركن نبي هود عليه السلام رير عاد سيد الأبابية ميانا اركن نبي صالح رير فموت سيد الأبابية ميانا اركن خومكي ادنك حد ديرتان او ادنك هوريي او وقت بدن بدحدين ان كجرين او اهاين خوملوت سيد الأبابية عذاب تاسدن او الا عذابي ادنكني سيدا سو كله ايا الهي ادنكو عذابي دونايه حدانن كجوغين حمانتان اتهايسان رير مدين نبي او شعيب عليه السلام وحي ودهن وحبا كما غرانينو وحا اد نوغو ييريسو وحان او اديغا اد نو شيغو سدني وح او اخلي جلايو ما اها اديغني دنب كاملينه شعيب عليه السلام مركي او خوم كيسا كدالي او سكست وح او فهنسيي او حقي اي خادن واين كدب شعيب وحو الي كدالبي كالمو انو او هيليو خون كيسا او كسو دجيو وحا اي مدينهين او اه وحا اي او اي قعمو هودا كو قلب سادين او شر يو حمان اه شعيب عليه السلام وحو او بريي ربي جيسا وحو دهي ربي او نغو كال حكم إنه إيو خون كيغا أذيغا أيا تهي كي أو عدالة بدناي أسي وناقصني وح حكماي مركاسو هباري دش أغو توري كدي مركي أي كفوغادين حمها إيو ديدادا أو حق ألي إلهي سبحانه عز وجلني إنكارتا أنبيادا إيو رسوشا ميل عدلا كمتاغو مركي أو لهباري ماشي أي كتوبت كني لهايان وحي موجيان عناد إيو مدح أذيك إيو كو أتكيسي دي دادا حقا إلهي سبحانه عز وجل نبي جيسا شعيب عليه السلام وهكا أخبالي دعو ديسا اللي وحوكو أسيباي عقوبوين كالدوان إيو مسيبوين أو واوين وحا مركة هوري كلعي القرير أو كيالي إني دعان سيدة بغتي أو كلي أن نفكو جيرين هاداني وحا دعي خرح وين او وحول بآموسيي هداني درور مدو ايو دبايل كولول او واتا دنبيلو نار اه او كاقا يميد دنع والبا جه والبا دباشونا وحي استاكتاي تضبو مالموت ايدين كالي مجيرين بيه خبوجيا اما هار اي كالان كليل كدرن مركاسي اوبحين باديها لول عدلا اه او كر كفران مركاس وحا يميد درور مدو اي اسكسو ارور سدين hosteeda markii ay dhamaantood isugu yimaadeen halkaas meel alle wuxuu ku soo diray daruuraha madaw dhimbil dab ah kadib waxa la gilgilay oo la giriiriyay dhulkii qarax baana ka yimid xagga cirka markaasay dhamaan waad noqdeen baqti aan ku jirin wax nolol ah marka sidaas ayaa loo baabiyay qoomul madyan oo ay ahaayeen qoomkii nabi shucayb alayhi salaam ilaahi subhanahu wa azza wa jalla wuxuu dhahay ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في دارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين كما بعدت ثمود أمركي أمركي يميت وحان كبت باديني شعيب يكوي لرميي نحريس كأهاتي حقيقة وعذاب خيلو دران يو خرح وين باخبتي حمان فلياشي مركاسي نخذين وعد بقتي أي أف جنبي جنبي أي أسحذين قريو هودين سيحن أي أبابي أي دهي إله سبحانه وتعالى أي هفو غادين مدين سيدي أي أفو غادين ثموت محايلي ثموت رير ثموت ولا فغيي رير ثموت نيو حالو صديري نبي صالح عليه السلام مدياني وحالو سيديري نبي شعيب عليه السلام ولا لهيغا مركا خسدي او مدين خوم المدين ماشا ايانو ود اماضي ان شاء الله فيلن كاني مركا ايدين سو غارو ادين كان سي شير غريا ها ايدين نختي صدق الجارية فيلم كاني وحا ايدين سو ترجمي ولالكينا اصلح ابا سافي وحانا لغو سو ترجمي استوديو صافي او كيالة دل كتاليانيغا غار اهان مغالدا Padova. Like, share, comment!